السلام علیکم منی پلیں چاروکاں، ہر کجا ئے وشنام باتے۔ گوستگیں روچا سندھ لٹریچر فیسٹیول ءِ گوما بلوچ زانتکار و اسٹوڈنٹ واجہ شاہ محمد مری، ڈاکٹر ماہرنگ بلوچ و آئی آدگہ ہمراہاں اظہار رائے ءِ واستہ بلوچستان ءَ یک سیشنے بندوبست کتگ ءَ، بلے بالادستیں مردماں اے سیشن کنگ ءِ اجازت نہ دات۔ اے بابت ءَ ڈاکٹر ماہرنگ بلوچ ءَ گوشت کہ مئے جہد ءَ اے چیز ثابت کتگ کہ مئے جہد و جہد ءَ چہ اے بالادستیں مردم چنچو ترساں۔ مارا مایوس بوگی نہ انت، مارا دیما روگی انت۔ آئی دگہ چی گوشتگ ءَ بیا اش کنیں۔ ما شمئے درستانی منتوار آں کہ شما اے سیشن ءِ واستہ اتکگ ئے۔ خیر، شاہ محمد صاحب ءَ گپ کتگ آں، آ و ظاہر ایں ہما چیز ءِ توکا آئی ءَ را ریسرچ کتا اور آ کنگا ایں۔ آئی اش گیش ما و گپ کت نہ کنی، نہ آئی اش پد منا گپ کنگ ءِ واستہ دگہ چیزے پش کپتا۔ بلے لہتے چیز من سکتا کہ مایوس بوگی نہ ایں۔ پرچا کہ وھدے ما فینن ءَ واناں، گڑا فینن گوشی کہ محکوم قوم ہمیشہ وتی جدوجہد ءَ کمپیئر کاں ہما کہ حاکم ایں، آئی ءِ توپ ءِ گوما، آئی ءِ ایٹم بمب ءِ گوما۔ تو چی ئے، تئی جدوجہد چی ایں؟ آئی ءَ ہمیشہ کمپیئر کن کہ آ ترا چون چاری، ترا چون ریئیکٹ کتی جدوجہد ءَ شہ۔ تو گوشئے کہ منی جدوجہد آئی ءَ فرق کنگ ءَ نہ ایں، بلے تئی نام ءَ شہ آئی ءَ خوف کن۔ پرچا کہ تئی اکا سالے کہ جدوجہد استے، واقعی آئی ءِ دیما تو اوشت اتکگ ئے، ایز اے قوم اوشت اتکگ ئے۔ گپ منی خیال ءَ ہمیش اتاں۔ دگہ سنگت۔